تو مردمانی واستا ستر شر بہ بئے۔ گرانیں ساہتاں آیاں دلبڈی بدیئے۔ آیانی وشیانی تہا ہوار بہ بئے۔ ہر وہد آیانی ہیالا بکنے۔ تو ستر آیاں گوں مہروان بہ بئے۔ آیانا عزت بدیئے۔ بلے اگاں تو یک کسانکیں ردیے بکنے، آیانی سکیانی تہا تئی ظاہری آ مہروانی، آ عزت، دراہیں آیانی دیما ہتم بنت۔ آ دائم تئی ہمے ردیا یات کننت۔ تئی دراہیں شریاں پشتا یل دیاں۔ او ہمے کسانکیں ردی ءِ علتا آ سرجمیں زند گوں تو نفرت کننت۔ بلے اللہ ہمینچو کہ ما لوٹیں، آئی ءِ نافرمانی ءَ کنیں۔ ما ستر دروگ بہ بندیں۔ ہمینچو مزنیں گناہ ما لوٹیں کنیں۔ آئی ءِ حکم ءَ نہ منیں۔ بلے اگاں بس یک رندے پہ دل توبہ بکنیں، گڑا آ پاکیں ذات مئے توامیں گناہ ءُ نافرمانیاں بکشیت، مئے سجہیں ہرابیاں بے ہیال کنت ءُ مئے توبہ کنگا گوں وش بیت۔ ہدا ءُ انسانانی مہر ءِ میانا ہمے پرک انت۔ مردمانی پشتا تچگ در ذلیلیا ابید ہچ دات نہ کنت۔ ہدائے نیما واتر کن۔ زندا ساکن بئے ءُ چد رند بھی مزن شان بئے۔